پوء دولهو دودو ٺاهيو ويو. ڌاڙيلن کي دوئي پوء دولهو دودو ٺاهيو ويو. جنسي بکين بگهڙن کي هرڻين تي هيرايو ويو. ڪن کي چٽ وزار تڇي چاهه منجهان چٽرايو ويو. ڪن کي ٺيڪا ٺٺ جا ڏئي پيجارو تي پرچايو ويو. جيڪو ڪين وڪاڻو تن کي منٽن ۾ مارايو ويو. منهنجي بونء کي بخشش سمجهي بگهڙن کان ڀيلايو ويو. سهي جهڙي منهنجي سنڌ کي ڪتن کان ڪٽايو ويو. ڪهڙي ڏوهه ۾ آخر مون سان ايڏو ڪيس ڪرايو ويو. ڪهڙي ڏوهه ۾ آخر مون سان ايڏو ويل وايو ويو. ڪالهه به مون لئه ڦاهي هئي، اڄ به مون لئه ڦاهي آ، هت ڪالهه وڏيرا شاهي هئي، اڄ به وڏيرا شاهي آ. ڪالهه به ساڳي ڌوڙ هئي، اڄ به ساڳي ڇائي آ، صرف وڏيرا شاهي پنهنجي صورت ٻي بدلائي آ. ڪالهه به اوطاقن تي گيري منهنجا پٽڪا لاٿا ويا، ٿاڻن گهاڻن منجهه گهرائي طوق ڳچي ۾ پاتا ويا. ڪالهه به منهنجي نگري ۾ نياڻين جون پوتيون ليڻون ٿيون، ڪالهه به منهنجي جوڌن لئه زيور ڄڻ زنجيرون ٿيون. ڪالهه وڏيرو ورچي مون کي ماري مارون ڏيندو هو، سنڌ ڪٽي پوء سهڪي هو سنڌي ۾ گاريون ڏيندو هو. منهنجي نگري هاڻ هڙدي هر وردي پوش وڏيرو آ، جنهن جو منهنجي وستي واهڻ گهاٽ گهرن تي گهيرو آ. اشراف ۽ عزتدار ان جي در تي نه ڪو خيرو آ، چغلي خور ۽ چاپلوسن جو ان جي در تي ديرو آ. هي ڪنهن جو پٽڪو لاهي ٿو، ڪنهن کي گم ڪرائي ٿو، پنهنجن سان مرغيون کائي ٿو ۽ مارن کي مرغو ٺاهي ٿو، هر سنڌي کي ايجنٽ ۽ ڪافر ڪوٺي ڪٽرائي ٿو، پاپين جو پڳمٽ آ، پر هيڻن کي هيسائي ٿو، قبضا گيري آ ڪرت ان جي، هر ڪنهن چيز کي چاهي ٿو، سارا لينڊ همارا هجي. واڪ وڏي ورجائي ٿو، پر ڄام شوري جي ڇورن کان ڪجهه ڇرڪي ٿو، لهرائي ٿو. آهي وڏيرو ساڳيو، پر ٻولي ٻي ڳالهائي ٿو، پر ٻولي ٻي ڳالهائي ٿو.